السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ فمن شهد منكم الشهر فليصمه ومن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میر و منگہیں بلوچ قوم، انسان ءِ نیستی و زوال چہ ہمودا بنگیج بیت کہ وقتے کہ آئی جنگ گوں وتی جندا بنگیج بہ بیت، وقتے کہ آ وت مہ وتا دست و زنچک بہ بیت، وقتے کہ آ یک دگرے کمی و کوتاہیاں کوہے بکنت و وتی دیما بداریت۔ چہ ہمودا گڑا آیانی انجام و عاقبت ہما بیت کہ چاکر و گوہرامی دورا بلوچ راج و قوم ءَ بوت۔ و ہمینکہ بس انت۔ عرض اوں کرتت کہ دیم اینگو قرآن کریم ءِ سورہ بقرہ ءِ مبارکیں آیات، احکامانی آیات۔ اللہ ءِ فرمانانی ہما آیت انت کہ ایمان ءَ رند نوں عمل ءِ باری۔ چہ ہما عملان و کاراں کہ مسلمان ءِ سرا فرض انت و باید بکنتش، یکے روچگ انت۔ شما پیسریں دیوان ءِ تہا ہم دیست و اشکتش کہ روچگ ءِ بابت ءَ چیزے اللہ ءِ حکم و مبارکیں فرمان دیما آہتت و ہمے گپ مئے دیما آہتت کہ روچگ و اللہ ءِ بندگی چہ بنگیج ءَ ہور ہمراہ آں۔ نوں اے آیت ءِ تہا باقاعدہ روچگ ءِ ہما وقت و فرصت ءِ ہم گپ بیان بی کہ روچگ کجام وقت ءَ و چینکہ۔ ادا شما دیست کہ ایام معدودات گوشگ بوتت۔ ادا نوں فرمان کہ شہر رمضان، اے روچگ ءِ ماہ و مہلت و فرصت رمضان المبارک ءِ ماہ۔ و رمضان المبارک ءِ ماہ کجام ماہ؟ الذي انزل فيه القرآن۔ اے رمضان المبارک ءِ ماہ انت کہ ہمے ماہ ءِ تہا قرآن نازل بوت۔ چونایا روایتانی تہا ہستیں کہ تمامیں الہامی کتاب گوستگیں دور ءِ تا آخری کتاب کہ اللہ ءِ کلام انت، قرآن مجید، اے تمامینانی نزول بوتا رمضان المبارک ءِ ماہ۔ ہاں، اے فرق بوتا کہ آدگہ کتاب یک پارگی ءَ، یک مشت ءَ و یک دست ءَ نازل بوتا و رسول ءِ دست ءَ دیگ بوتگ انت و آئی پدا اللہ ءِ بندہ ءَ را اللہ ءِ حکم گوشتگ انت۔ قرآن کریم کم کم ءَ نازل بوتا، بلے آئی نزول ءِ بنگیج بوتا رمضان المبارک ءِ ماہ و اہم لیلۃ القدر۔ چہ ہمودا بنگیج و پدا کم کم تا مکملیں قرآن ءِ نازل بوگ سرجم بوتا 23 سال ءِ تہا۔ و اے قرآن چی؟ ہدی للناس۔ اے قرآن انسانانا رہشون کنوک انت، رہشونی دیوک انت۔ آیانا رہبلدی کنوک انت۔ پہ آیاں منزل ءِ سر کنگ ءِ روشن و شہمیں چراگ انت۔ آ پیمیں رہشونی نہ، گوشی آ ہم برو۔ اے پیم نہ۔ دستاگی منا اترا۔ گوں ہمراہ۔ ہدی للناس و بینات۔ و اے قرآن ءِ تہا تلپچ و تالانیں حکم انت اللہ ءِ کہ پہ انسان ءِ دین و دنیا ءِ نفع، پہ انسان ءِ زند ءِ اے روچ و دیم ءِ وقتانی واسطہ فائدہ منداں، آیانی فائدہ، و آ کہ نقصان دیوک و تاوان دیوکاں، آیانی ضرر و نقصان درہ تلپچ و تالان ہمے کتاب ءِ تہا موجود انت۔ و رہشونی و رہبلدی کنوک۔ گڑا چی کنگی انت؟ نوں ہما روچگ ءِ حکم کہ پیسری آیت ءَ اہتت، آ ایش انت کہ فمن شهد منكم الشهر فليصم۔ چہ شما ہر کسے ءَ کہ رمضان المبارک ءِ اے ماہ و مہلت ءَ را دیست، اللہ ءِ حکم انت کہ آ ایشی روچگ ءَ بداری۔ بلے آئی دیست ہمے حالت ءَ کہ سفر ءَ نہ ات، مریض و ناسلامت نہ ات، تندرست و صحت مند ات، رمضانی کہ دی وتی جاہ ءِ سرا ات، آئی روچگ ءَ باید بداری۔ ومن كان منكم مريضا أو على سفر، و اگر چہ شما انچیں کسے ہست ات کہ رمضان المبارک ءِ ماہ آئی سر ءَ گوست، بلے آ بیچارہ ناسلامت ات، ناجوڑ و نادراہ ات، گڑا چی بکنت؟ یا آئی رمضان المبارک ءِ ماہ ءَ را دی راہاں چہ وتی ملک و ڈیہا پدر دگہ جاہے سفر یے تہا ات، دیستے او رمضان ءِ نوکیں بر۔ گڑا چی کنگی؟ گڑا اے کنگی کہ فعدة من أيام أخر، آرا حسابی روچ دارگیاں رندا چہ رمضان و رند دگہ وقتی۔ ایا اگر کسی مریض و مسافر ایں، حتماً باید روچگ ءَ بو۔ ادا ہم شریعت اختیار دات کہ اگر سبککیں ناسلامتی، پشانکیں گوانگریں انچیں کہ آئی بیماری چہ اے روچگ ءِ دارگ ءَ گیش نہ بی، شرتر کہ روچگ ءَ بدار۔ و ہمے حالت سفر ءِ۔ بلے اگر سفر ءِ روچگ دارگ آرا جنجال کن، آرا دم برائینیت، آرا چہ منزل ءَ دور دارگ ءِ سبب جوڑ بی، پر آئی ناسلامتی ءِ سبب و اسباب پیدا کن، گڑا مداریت۔ آرا کہ اجازت ایں، گڑا آ اجازت سرا عمل کنگ شرتریں پر آئی۔ و ہمے پیما بیمار و ناسلامت اگر روچگ بداری، روچگ آرا گیشتر تاوان و تکلیف۔ فعدة من أيام أخر۔ و بزانیت کہ اللہ شمارا اے حکم سرا نازل کرتگاں، اے عبادتی شمئے سرا دیم داتگاں، بلے يريد الله بكم اليسر، اے تمام چیز وتی جاہا، اللہ ذات پہ شما ہمیشہ آسانی لوٹی۔ ولا يريد بكم العسر، اللہ پہ شما تنگی و تکلیفی نہ لوٹی۔ اے رمضان روچگا کہ داریت، یک سرظاہری کسانوکیں تکلیفی کہ اے تکلیف شمارا دنیا تہا شمئے جان و جسم و شمئے ادے زندے واسطہ ہم پہ شما فائدے و آخرت پہ شما بلاہیں توشگے۔ و اللہ رب العزت شمارا روچگ ءِ ورگ ءِ شکلا پدا گوشی کہ آدگہ روچاں بداریت، پرچا؟ لتکملوا العدة، تاکہ شما ماہ ءِ روچاں پورا بکن۔ ماہ 29 یا 30 روچ، اشانی تہا شما ہفتگی مسافر بوت، آدگہ روچاں جاہ سرا ات تو روچگ اش داشت، گڑا شما ماہ پورا نہ بوت۔ گڑا ایدگہ ہفتگا کہ شما وارتا آئی بدار، یا ایدگہ ہفتگا کہ شما ناسلامت و ناجوڑ بوتگ آئی بدل بدار۔ و اے عمل شما کنت لتکبروا الله على ما هداكم، تاکہ اللہ کبریائی و آئی عظمت و شانہ بیان بکنت، ہما ہدایت یہ وجہ کہ شمارا داتا، یہ اسلام نعمت شما نصیب کرت۔ یہ اسلام نعمت حوالہ ءَ وتی پروردگار کبریائی ءَ بیان کنت، چہ وتی زبان ءَ، چہ وتی عمل ءَ۔ اللہ شمارا حکم دات کہ روچگ بدارے، گڑا شما چی کو؟ شما حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر، شما شروع کو۔ چہ بام دیگا شما شروع کو روچگا۔ و ترا تن و گژن و تکلیف تمام سرا رہ داتا، روچگا را وتی را داشت۔ تا کہ روچ برکت بوت و روچ شت و شپ اہت، نو شما آزات پہ ورگ و نوش۔ ای اللہ کبریائی یک بیانی کہ شما کنگا ایت۔ ہم پہ زبان، ہم پہ عمل، ہم پہ وتی قول و فعل۔ ولعلکم تشکرون۔ اللہ رب العزت اے مبارکیں فرصت شمارا داتگ انت تاکہ شما خدائے شکر گزار ببے کہ اے روچگے اجر چینکدریں، اے ماہ تہ عملانی اجر چینکدریں، اے ماہ نیکیں نسبت پہ ایدگہ ماہ و وقت و مہلتاں چینکدر گیش انت۔ اے درا خدائے فضل و مہربانی انت، شمے سرا اے دیم دیگ بوتگ انت تاکہ شما وتی آخرت ء آباد کرت بکنیت، تاکہ شما وتی دنیا ء زندگی ء تہا ہمے پیمیں راہ و رہبندی ء برویت کہ اے راہ و رہبند شمارا پہ سلک و سامان و سلامتی شمے منزل ء ببارت و سر بکنت۔ مرچی مئے شمئے دیوان ء وقت فرصت ہمدا آسر بوت۔ اللہ رب العزت اے پرشت و پروشیں دانک و دوانانا چہ من و شما و مئے عزیزاں و مئے دوست و احباباں و مئے غمواراں قبول کنات و مئے آخرت ء توشگ باتاں۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.